لیکن کیفیت کیڑھی ہئی؟ انوں بھرا دے قاتل سر چائے۔ اتھے بزرگاں نے منظر کشی کیتی ہے۔ در خیمہ تے ہس بھیݨیں، دھیاں ݙیکھݨ آلیاں، مقتل اچ لاشاں دی آرتھی چھائی، غریب رسݨ آلا، مارو مارو دی ہئی آواز۔ کر قتل حسین کوں ظہر دے وچ۔ جنہاں نہیں سمجھا، ہک دفعہ وت آکھداں، بھلے ہی نہیں۔ کر قتل حسین کوں ظہر دے وچ، تے ݙتی اسد دی شمر اذان، لا خون سادات دا۔ ورزیاں تے اٹھے لوگ نماز، اڄاں نہیں لہݨا ہے گھوڑیاں توں۔ تے ہک کیتا سخت اعلان، اڄاں لٹݨا ہے برقع ایندی بھیݨ زینب دا، اوندا کرݨا ہے شر۔ بسم اللہ۔ میں نیاز مند ہاں سے لکھ دفعہ، میرے کول جیڑھا وعدہ کیتا ہے، غاصب بݨݨ دا تاں میں عادی نہ۔ کر قتل حسین کوں ظہر دے ویلے، تے ݙتی عصر دی شمر اذان، لا خون سادات دا۔ ورزیاں تے اٹھے لوگ نماز دے کاݨ، تے اڄاں نہیں لہݨا زین گھوڑا توں، تے ہک کیتا سخت اعلان، کیڑھا؟ اڄاں لٹݨا ہے برقع ایندی بھیݨ زینب دا، اوندا کرݨا ہے شر۔ بسم اللہ۔ سݨدا پیا ہے۔ علامہ حسین بخش صاحب قبلہ فرمیندے، اللہم آمین۔ لٹݨ آلے کیجھے لوگ ہوندن؟ او فرمیندے، لٹݨ آلے ݙو طرح دے لوگ ہوندن۔ ڈاکو لٹیندن رات دے ویلے حکومت دے ݙر توں، چور لٹیندن لوکاں دے ݙر توں رات دے ویلے۔ زہرا دیاں دھیاں کوں چوراں نہیں لٹا، ڈاکواں نہیں لٹا، لٹݨ آلی کمینی فوج ہئی، لٹیجݨ آلیاں محمد دیاں دھیاں۔ بسم اللہ، بسم اللہ، جو حکم اللہ۔ جݙاں فوج داخل تھئی ہے، اتنا ݙسینداں، بیبیاں دے لباساں دا رنگ ٻیا۔ جݙاں فوج نکلی ہے، کہیں دے کن زخمی ہے، کہیں دا سر زخمی ہے، کہیں دی کنڈ زخمی ہے۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔ ہݨ تہاݙے سامݨے برادر مولانا سید احمد خان صاحب بزدار اے پڑھسن، انہاں دے بعد قبلہ علامہ محمد حسن صاحب نجفی۔ ہک اعلان چونکہ مجلس دا، 26 رجب، 3 اپریل، بمقام چک نمبر 96 ایم این، مجلس عزا سید الشہداء سئیں مولانا ظہور حسین خان صاحب، مولانا پروفیسر عابد حسین خان صاحب، مولانا سید عامر حسین ہنگانی صاحب، مولانا سید حسن عسکری آف چکوال، مولانا ادریس مہدی خان صاحب مجلس عزا پڑھسن۔ مومنین کوں شرکت دی استدعا ہے۔ 96 ایم ایل، 3 اپریل، 26 رجب المرجب۔ صلوات بر محمد و آل۔